بلا اٿئي ڪارا ٻلا، نڀاڳا، منحوس، ڪڙهيل کير پيو خراب ڪرين. هڪ شاعر رات جو ننڊ ۾ بستري تي پيشاب ڪري ڇڏيو. صبح جو زال پڇيس، هي ڇا ڪيو اٿئي؟ شاعر چيو ته عشق جو اهڙو اثر ٿي ويو آهي جو خبر ناهي لڙڪ الائي ڪٿان ڪٿان پيا نڪرن. هڪ شادي ۾ جن اچي ويو ته مايون رڙيون ڪري ڀڄڻ لڳيون. اتي هڪ هوشيار ماڻهو ويٺل هو. انهي چيو ته ڪير به نه ڀڄي، سڀ مايون پنهنجو منهن ڌوئي اچو. مايون جڏهن منهن ڌوئي آيون، ميڪ اپ لهي ويو ته ماين جو منهن ڏسي جن به رڙيون ڪري ڀڄي ويو. سبق ستون، زال هي زال آهي، مڙس هي مڙس آهي. زال بجلي ٺاهي پئي، مڙس روشني تي ويهي ماني کائيندو. ٽڪ ٽوڪ وارن پاڻ ۾ شاديون ڪري ڇڏيون ۽ فيس بڪ وارا قيامت تائين هڪ ٻئي کان پڇندا رهندا سچي ٻڌاء تون ڇوڪري آهين يا ڇوڪرو؟ مون کي به محبت جي سفر تي نڪرڻو آهي پر ڇا ڪريان مون وٽ پيٽرول جا پئسا ڪونهي. مهرباني ڪري پنهنجي ٻارن جو خيال رکو، انهن کي ابتو سبتو نه ڪريو. جي ٻارن جو دماغي توازن خراب ٿي ويو ته معشوق شر جهڙا بي لڇڻا ۽ بي سرا فنڪار ٿي ويندا.